لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون. إن الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، ومن يعص الله ورسوله فقد غوى وضل ضلالا بعيدا. اما بعد، فان خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد: أعوذ بالله من الشيطان الرجيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. وقال عز من قائل: وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق، ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام. وقال عز من قائل: والفجر وليال عشر. وعن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: ما من أيام أعظم عند الله ولا أحب إليه من العمل فيهن من هذه الأيام العشر، فأكثروا فيهن من التحليل والتكبير والتحميد. وعن عبد الله بن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: ما عمل أفضل منه في هذه الأيام، يعني أيام العشر، قيل: ولا الجهاد في سبيل الله؟ قال: ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء. وقال النبي عليه الصلاة والسلام: أفضل أيام الدنيا أيام العشر. اللهم علمنا ما جهلنا، وانفعنا بما علمتنا، ربنا زدنا علما،
اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين والشرك والمشركين. اللهم اجعلنا هداة مهتدين يقولون بالحق وبه يعدلون. اللهم أنقذ المسجد الأقصى المبارك من براثن اليهود الغاصبين. اللهم انصر إخواننا المستضعفين في كل مكان. اللهم أبرم لهذه الأمة أمر رشدها يعز فيها أهل طاعتك ويظل فيها أهل معصيتك ويؤمر فيها بالمعروف وينهى فيها عن المنكر. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم آمين يا رب العالمين. سير تاريخ حمد الصناع عظمت كبرياء برحق حضرت الله جل شانه يسأل الله سبحانه وتعالى سون معبود برحق احكم الحاكمين رب العالمين احسن الخالقين يعلم ما في الصدور سوي ربك سان سجدا سان ركوعا سان قيامك سان عبادتك حق دار تاس برون تاس بغير شبين كاسي بروكنس نا جوكون نا ركو نا قيام نا نظر نياز نا خوف اور رجا تسن سی رحمت سے امیدوار روزن تسن سی عذاب است غضب سے کھوزن. اے مومنو اے مسلمانو پن عظیم رب پرزنوین تو تسز کر تعظیم اور تعظیم ہند حق سہ کرو ادا تاز تم پنہ بندگی تو عبادت خاطر پود کرمت گھن پن زندگی لاہو لائب خیل تماشا تو دنیا کے لیے عمور من صرف تو ضائع کریں کی بلکہ گھس اس دنیا فانیس اندر عالم باقی ہش فکر روزن ولا الاخرہ خیر لک من الاولی یس عالم بہتر یتی زندگی ہمیشہ روزن واجن زندگی یت ناز و نعمت پوشن واجن تو یمن فانی زائل گھن نعمتن من ات حدس تام پن پان آور کر کہ تمو نعمتوں نشن گھو اس محروم عرش والس ذات ذوالجلال والاکرامس زار پار کرن اے الہ العالمین سنس حالس پہ کر رحم اور سون مال یعنی آخرت کر بہتر. بے شمار درود و سلام برذات اقدس حضرت رسول اکرم صلوات و ربی و سلام علی الانسان القدوہ اس انسان و اندر ساری خود برگزید افضل اور یم ساری خود بڑ رول ماڈل تم سند مقام نبوت رسالت پرزنو تر پہ این ایمان تاز عبادت اندر رب سندس دربارس من توامت قبولیت یوتامت تم عبادات حضرت سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت و تعلیمات و ہدایت مطابق آسن انجام دنام سے بیسی درود سلام سوزان ویزی ویزی اور بالخصوص تم ساتن یم ساتن تہ نام اطہر یہ ہے
تمن پہ درود سلام سوزن اہل ایمان پہ حق یہ اہل ایمان پہ تہ حق کہ تم گھن پیغمبر آخر الزمان صلوات ربی و سلام علیہ سن نام مقدس بوزت درود سلام سوزن اللهم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أي أهل إيمان كوزي الله سبحانه وتعالى دہل رات لبح شام لکچارس من جوانی من بجرس من عالم سفرس تو عالم حضرس من اور رب کائنات سن احکامات کرو پیروی منحیات تو منقرات نش روزو دور خاص طور یل زندگی ہند مقدس ترین حرمت والن شب و روزن مز پن پان لبان عشرہ ذی الحجہ امیک آغاز سپدو آج اور یم دہن اس عید الفطر نماز پڑے تم دہ پہ گیا حرمت والن تو حج کے رتن ہند آغاز یم متعلق رب فرماون الحج و اشہر معلومات یمن معلوم رتن مز مسلمانس لگو رفس لڑائی تو جھگڑ نش اجتناب تو پرہیز کرن اور اللہ تعالی سندن عباداتن ذکر اذکارن تو توبہ استغفارس کن زیادہ بڑھن بالخصوص یمن دہن دہن عشر ذی الحجہ ذی الحجہ دہ دہ یم سے سٹھا عظمت تھاوان یم سے سٹھا فضیلت تھاوان یمن من سے عملن ہن سٹھا تھود مقام سٹھا اجر تو ثواب مگر بدقسمتی مسلمان پنہ دین نش تہ بے خبر اور وہی اس من جن والن مقدس ایام نش تہ بے خبر واریہ اس من رمضان المبارک کن آخری دہن دہن بالخصوص شبن اور تاک شبن من تمیک اجر تو ثواب فضیلت زاننے خاطر حاصل کرنے خاطر جنت بشارت حاصل کرنے خاطر جہنم کی نار نشن آزادی ہن پروان ساننے خاطر سٹھا محنت کر مگر یم دہ دم کس عظمت تاوان یم کس فضیلت تاوان ام نش بے خبر توے مسلمان ہندس لائف سٹائلس اندر روزمرہ چن مشغولیات تو مصروفیات اندر کن قسم تبدیلی لبان اور وجہ یہ کہ ایام عشرہ یا عشر ذی الحجہ یہند عظمت یہند مقام نش لوگ بے خبر یہ وجہ چونکہ یہ گنک دہ اور اتفاق آو یہ جمعۃ المبارک دہ اور خوش نصیب یم وری گجاج خوش نصیب یم وری گجاج رب کائنات کرن تہ حج قبول وقوف عرفات تمن جمعہ کس مقدس دہس من جمع گسان کزا فضیلت کزا عظمت رب کائنات کرن اس تہ یہ فضل یہ اجر نصیب اور سانن حجاج کرامن ہن حج کرن قبول اور یم وری عظمت یم وری کی حج اکبر یوم القر یوم النہر
تمج عظمة فزيلة قس انت من هزل ورب الكائنات كرين تهلين دعانهم عصر أمة المسلمات بالخصوص اس كوشر نوتوان بيچار بے بست لاچار مسلمانن ہن یس لاچار تہ بے بست یہ تہ کرن رب کائنات یمن عظیم دہن من دور اے الہ العالمین سانس حالس پٹ کر رحم سانس عیالس پٹ کر رحم سانس ایمانس کر روچ سانس عقیدس اخلاقس کر روچ سانس کاروبارس تجارتس کر روچ سانس زراعتس تجارتس کر روچ الہ العالمین سانن جوانن کر پانن حفاظت تکیاز ساری خود زیادہ چیلنج تمنے ساری خود زیادہ ایک طرف مالس ماجن فرض ایک طرف زین فکر اور ایک طرف اغیارن ہز سنشن ہندی ہو زیادہ شکار عرش والے رب اسماء حسنا تے صفات علا کی وسیل سے چھ مانگان سانن جوانن کر پانی روز سانن ماجن بین تیندس حیاس ایمانس تو کردار اس کر پانی روش مسلمانوں میں تھے زعزیم حدیث یہ من عشرائی ذلحجہ کی مناسبت سے طائب رات گرس بلکہ ترہ حدیث یہ من ترین حدیثن ہندو معنی اور یہ من ایام انز عظمت تفضیلت کارو اس حسن زاننج کوشش تاکہ رب کائنات دی ایسی تمہ مطابق پنس پانس تو پنس اہل عیالس اصلاح کر توفیق حضرت ابن عمر عبداللہ ابن عمر عظیم صحابی رسول عظیم صحابی رسول نعم العبد الصالح رسول رحمت صلی اللہ علیہ وسلم یمن فرماون عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ یہن سے صحیح بخاری اس میں عظیم قول اس یم کے وقت کے مسلمان خطر منہج حیات ہے کہ بجت یم ساتھ مسجد نبی اس میں حضرت معاویہ رضی اللہ عنہ خطبہ دیت اور تم پتن پی ایک خطبہ اس میں ابن عمر اس پر نظر پت کو رکھا کلام فرموک من کان یتما فی هذا العمر فلیتلی لی قرنہ یمس یت حکومت کس معاملس من کن قسم دلچسپی آسہ تمس پزن پن ہین کڑن اور حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کر خاموشی اختیار نماز پڑھ گئے گھر روان اک شاگرد گو پاتے اور اتی کور عرض اے ابن عمر سے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جواب دون اور جواب اوسی تیار سے کور دیت جواب تھی کر تم مبارک الفاظن تت عظیم سیاست سے حکمت پہ نظر کہ حضرت ابن عمر ام تل تر فکر کوتا جہان دیدہ کوتا بصیرت افروز اور امت کسا فکر اس امس عظیم صحابی رسول صلوات و ربی و سلام علیہ فرماؤ گے میں اوس جواب ثم خشیت ان اقول کلمتا تفرق الجم ویسفق فی الدم و اهمل فیها على غیر رأی فکان ما وعد اللہ لی فی الجنان احب الی من ذالک کلی اسائل ہے من شاگرد میں اس ونس خطر کات مگر بخوزس کہ میں نے کہتی سید گشن امتک شیراز بکھرن مسلمانن ہز خون ریزی گھسن اور ابن عمرس یا ونن ثہ کیازی حسدن عقل تو بصیرتس کم اور مے پیو یاد کہ یتھن حالاتن من صبر کرنچ کسا چھ رب سندس دربارس من مزور اور جنتس من کیا کیا چھ ربن صبر کرن والن انعام تہ اعزاز تھومت میں دس تیت اعزازس تو انعامس ترجیح یہ دیت جواب دنو خطر کاش ایسی فکر تارو یم ساتھ اس کلام چھ کرن یہ کلام ما کر کنش مجروب یہ کلام ما بینی کنش
زندگی ہند مسلہ یہ کلام ما بنے دون بوسن من جدائی تا نفرت اور بالآخر طلاق باعث یہ کلام ما بنے دون ہمسائن من لڑائی تا جھگڑ باعث یہ کلام ما بنے مسلمان ہزن دون جماعتن من انتشار و قتل و غارت گری ہند باعث کاش ازک لک سوچن ازک مولوی سوچن ازک نوجوان سوچن واریا مسئلہ گژھن حل یہوے ابن عمر رضی اللہ تعالی عنہ یہ حدیث روایت کران فرماون ما من ایام اعظم عند اللہ ولا احب الیہ من العمل فیہن من هذه الایام العشر کنتی دو خطن زیادہ عمل چھن رب کائنات زیادہ ٹوٹ تو تم دو چھن زیادہ عظیم یمو دہو دہو کتن یعنی یمو دہو عشرہ ذی الحجہ کتن چھیے نا افضل دہ دو یمن مز عمل اللہ تعالی ہس سٹھا ٹوٹ تو سٹھا محبوب آش اور یم ایام یہ عظیم چھ رب سنس دربار من یمو ایام کتن زیادہ عظمت ویل دو چھن کی لہذا اے امتیو تیل کیا چھ تہ خطر تیل کیا چھ تہ خطر یمن دوہن ہز تعلیم فاکثروا فیہن من التحلیل والتکبیر والتحمید لہذا اے امتیو تہ کرو یمن دہن دوہن اندر کثرت سان تحلیل تکبیر تو تحمید یعنی لا الہ الا اللہ یہ گھر تھی ورد زبان گری وتہ مز دفتر من مارکیٹس من تھی گھو لا الہ الا اللہ جاری تھو تکبیر اللہ اکبر پڑھ یہ گھس گھر تن یہ گھس مسجد مز تن یہ گھس مارکیٹس مز تن بلکہ احادیثن مز کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مارکیٹ نیران حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ مارکیٹ نیران فیکبر الناس فیکبر ویکبر الناس بتکبیرہما پتہ ایسی اللہ اکبر بلند آواز سے پران اور لوک تیس یہ تکبیر بوجھ زور پران اللہ اکبر یہ حال اس من حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بی صحابی پنن ٹیٹن مز بہان پنن خمن مز بلند آواز سے اللہ اکبر پران پتہ گلین کوچن مز نیران تیس بوزان اور یہ حکم تو تعلیم یہ اویرنس باقی مسلمان کہ تھی پریو تکبیر تھی تو پریو تحلیل یمن دہن مز آمت تکبیر و تحلیل پرنچ تیسا فضیلت کہ فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ما اهل محلن قد ولا كبر مكبر قد الا بشر بالجنه يلتقى لا اله الا الله پرن ولا اله الا الله پير يلتقى الله اكبر پرن ولا الله اكبر پير الا بشر بالجنه يتوي سو پير تبي سي من جنت البشاره دي تبي سي من جنت البشاره دي يكم شر مشكل کي ايشا کو خریدار سيز دي ہو دکاندار چیز ہو گاڑ چلو ہو دنیا کر مگر زبان پہ تھو اللہ اکبر اف کیا حرج یہ عمل یہ عظیم اور ات عمل یہ عظیم مزور ربن اور تم پہ ربس یہ عمل سارو عملوں کھت زیادہ ٹھٹ تیل کی گھر مسلمان کوت کر تیل کی گھر سنائے ہمشیر سن موج سن بچی سن خاندار سون نیچو سون بوئے سون مول سون پتر سون مام سون ماسو سون دکاندار سون مزور سون ٹرانسپورٹر سون ملازم یہ کیا گھر کوت عمل سہل یہ ام سمال رکاوٹ تہ بنان کی یل رکاوٹ بنان اے مسلمانو تیل چھ بڑس غفلت من تیل چھ بڑس غفلت من اگر اس تکبیر و تحلیل نشن اور رب سن حمد پارن نشن
پنن پار دور تھو بالخصوص من دہ یمن دہن دہن سٹھا فضیلت آمت رب کائنات قسم یمن دہن شبن ہن عظمت بیان کرمت والفجر وليال عشر ربن قرآن اسمت ایام معلومات کی ذکر کرمت ویذکر اسم اللہ فی ایام معلومات یم گسن اللہ تعالی سن ذکر کرن معلوم دہن من تی معلوم دوش یم تی معلوم دوش ایام تشریق یہ قربانی ہم ذکر تکبیر اس ذکر سم اگو تکبیر مطلق بیاش تکبیر مقید تکبیر مطلق ذلحجی کی گونی کی دوہ پیٹن ایام تشریق کی شبس آخری شبس شامس تام اچھا ونن تکبیر مطلق نمازو پاتی سڑکی پیٹتی مارکیٹ انمز گھرن انمز کچھ دی جائے بیا گئے تکبیر مقید یعنی اس وقت ست کوج امیک آغاز گسان یوم تربیہ ٲٹھ بھی پتن اور یہ روزان جاری ایام تشریق کم تام مسلمانوں پرزنو پنن دین پرزنو پنی تعلیم پرزنو پنی آداب پرزنو کمن موقع پہ گزو تو رب کائنات زیادہ قریب رب بنائے تو ہی زیادہ محبوب رب گھڑے تو ہی وقار عزت عظمت تاج مگر تیلی یہ تو یمن ایامن افضلیت یہ تو یمن ایامن فضیلت سڑو یہ تو یہ فضیلت سڑو ترو نظر حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اکی بے انداز یمن دہن ایامن افضل امان بیان فرماون عن ابن عباس رضی اللہ عنہما عن نبی صلی اللہ علیہ وسلم انہ قال سند واتا رسول رحمت صلی اللہ علیہ وسلم تام اور تم پتن فرمو ما عمل افضل منهم في هذه الايام يعني ايام ايام العشر ما من ايام العمل الصالح فيهن احب الى الله من هذه الايام العشر الله تعالى شن يمو دهو دهر يدو عملو خطر قاد عمل دور وارسن زيو اكي سن وقتس يمسات رسول رحمتو صلى الله عليه وسلم يفرمو کہ یمن ایامن ہندو اعمال و خطن زیادہ افضل زیادہ محبوب عمل چھئی نکا امی ساتن کیا ہو اس صحابہ کرامن دماغ اس منز بسید صحابہ بشکل سوال رسول رحمت صلی اللہ علیہ وسلم مجلس میں پیش کرنے ولل جہاد فی سبیل اللہ قیل یا رسول اللہ ولل جہاد فی سبیل اللہ اے ٹاٹھی پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا رب کائنات سنجے وقت مزر جہاد سیدھ کیسے رہے یمن ایامن ہی دے عمل خود زیادہ افضل گو صحابن اس ذہن اس مزر نیل بہنو نامت اور یہ عمل یہ اس قیامت اس نام جہری روز آت ہے کی نا کم تاغوت رکھے نا دنیا کا فلسف رکھے نا دنیا کا تعلیم رکھے البتہ پنیو موتبر شروع تو سے پنیو موتبر آداب ہو سے پنیو موتبر طریق ہو سے یم شریعتن یم وات جہام سے تمنے واتن سے چھ سامل صحابہ کرامن ہندس ذہن اس میں ذہن نشین وہیں کہنا سے دنیا کی اعلام دنیا کی میڈیا اسلام کی فلسفہ جہاد غلط بوٹن پیش کران غلط پہ پیش کر اگر تم رسول رحمت صلی اللہ علیہ وسلم زندگی ہز عمل وچ تمن تر فکر کس نظام اس دنیا سے رحمت اس دنیا سے امن اس دنیا سے سلامتی دن خطر مگر کیا سن انسان نے جو کیا سو غلط حرکت اس سے کیا اسلام کی اخ عظیم شعب اسلام کی اخ نظام یہ داغدار کر لہذا پز بے خبر جوانن تم بے خبری مز نیر پنو عادات و حرکاتوں تو کیسا معاملوں سے پزن شریعت سے یہ مقدس اصطلاحات بدل مسلمانوں یہ لکھ عالم مسجد مز بدعت سد حال ونان تمیک مطلب آسان سہ قوم بدعتوں نش رکن حکم دیوان یہ لکھ عالم دین شرک وضاحت کران
تمہ سند مطلب لکن گھ شرک فکر تر تاکہ تم بچن تم نش یم سات اخ عالم دین شرس وضاحت کران تمیک مطلب حذیفہ بن یمان سندس منحصر پہ عمل کران یمو فرمو کان الناس یسالون رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر و کنت اسالہ عن الشر لکھ خیر متعلق پرسان بہس شر متعلق پرسان کیاز مخافت عن عقابی بہس شرس من مبتلا گھن کی توے فرمو شاعرن عرفت الشر لا للشر ولكن لتوقع مزون شر شر کیا چھ ام موجوبا بکر شر ام موجوبا کہ بچ شر نش ونکس لوگ کی اصطلاحات غلط پہ پیش کر آج خروجس متعلق بحث آج ارجاس متعلق بحث آج سوشل میڈیا پہ منسوب کر جبازن ہسا مرج یہ ارجا کیا گو یہ اصطلاحات کیا گئی کشر قوم سے نش بے خبر اور اگر کھا عالم کن سات خروجس متعلق بیان کر سہن یہ ون یہ خروج یہ خوارج اگر کھانا عالم ارجا تو مرجی نش بچا رکاوان تمیک مطلب کھانا گھس ارجاس تو مرجیس من پی اور بہ تھا ون یہ گھس سان جوان سان علما سان خطیب اور خاص طور سوشل میڈیا پہ ایکٹیو روزان اور رات دہ روزان تم پانو اخ سی جنگ کرنے بہت جناب اپیل کر بہت پرہیز اپیل کر متعلق قومس من یہ سوچ یت قومس ونکس تاریخ کس یت موڈس پہ ساروی کھت زیادہ اتحاد ضرورت ساروی کھت زیادہ اتفاق ضرورت انتشار کر پھ کن تباہ انتشار اہس ونکس تباہ کر اور انتشار مستقبل میں بھی تباہ کر لہذا مسلمانوں تہ خطر زان یوت کافی کہ خروج اخ جرم یمچ پیشن گوئی کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم امتس من وتہ تمیک مطلب لوک لگاون بڑین گولن پہ کوفر فتو خروج مطلب گو لوک لگاون بڑین گنہن پہ چو شراب کس وون اپس کس کر بدکاری یا فواشت ارتقاب اہل سنت وال جماعت کتاب و سنت منحج کہ بڑ گنا اور یہ بڑے گنہوں سے ایمان ولس نقصان واتان ام سند عمل سے کمزور گسان ام سند ایمان کمزور گسان مگر یہ عملوں سے سہ دائر اسلام نبر نیران کی مگر اخ جماعت اس تھی وون یم تبیرا گناہ کور سہ سا بنو کافر یہ خروج اور یم سات خروج کرو بیا تمیک مطلب یم چیز نش پن مسلمان پہ کفر فتوا کن سماجس تو معاشرس پہ کفر فتوا لگاؤن یہ غلط اور ضد بیا سہ ارج تو مرج ضد تمیک مطلب یل انسان لا اللہ پور اکہ پھر پہ ثور کر بدمشی کر منقراتن ہند ارتقاب کر زنا کر سود کھین کھا تہ مگر یل ام اکہ پھر لا اللہ پور ارجا گو لا یضر مال ایمان معصیہ یل اک پھر گھس ایمان اون پہ دین کھا تہ گنا امس نقصان کی کھا تہ گنا اور سی دعوت یمن دشونی جرمن منز باغ اسی ونان یم لا الہ الا اللہ پور ام کے تقاضہ مطابق عمل کر دل سے کورن تصدیق سہ مومن یم زیو سے اقرار کور دل سے مون سو سہ منافق یم دل سے مون زیو سے کورن انکار سہ کافر اور یم زیو سے مون دل سے مون مگر عمل من روزس کوتاہی سہ مسلمان مگر فاسق سہ مسلمان مگر ناقص الایمان اسن تم سن خروج والے ہند پہ کفر فتوا دیوان کیا اور نہ ونان کہ ژور سی بدکاری تی منکراتو سی وات ایمانس کہیں تی نقصان تیز اس برہ کن فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لا یزنی الزانی حین یزنی وہو مومن ولا یسرق السارق حین یسرق وہو مومن مومن ام سات ژور کر ایمان امس پہ کن نسان سہ ام سات امس اندر روزان یم سات شراب چوان یم سات بدکاری کر یہ ایمان امس پہ نبر نیران صاحب بڑ امس نسان اور یم سات یہ ام جرم مز نیران ایمان امس بیان مگر ام سند ایمان کمزور آسان
گو خروج وات تم گنہ پہ کفر فتو دیوان اور ارجا گو نسا گنہ دن کا نقصان ہاشا وکلّہ امت مسلم ام نش بیزار اہل الحدیث ام نش بیزار سان منحج یہ کتاب اللہ ون یہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی کن بلو لوگ اور تم احساس ان پہ جمع گسو اور مسلمانو یل اس پن دین تم اصطلاحات فکر ترن تیلی ہوں ایسٹرن ورلڈ نہ ویسٹرن ورلڈ نہ دنیا کی میڈیا اہس گمراہ کر اور نہ ہوں سہ امت شیراز بکھر یہ ون میں ات پہ کہ فرمو حض ابن عباس رضی اللہ عنہ دہن دہن ہزن عملو خطن افضل چھن کہیں کہ عمل صحابہ قرار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولل جہاد فی سبیل اللہ کیا جہاد فی سبیل اللہ تشن حض یمن دہن ہزن عملو خط افضل قال ولل جہاد فی سبیل اللہ فرموکن جہاد فی سبیل اللہ تب خط یمن دہن حض عمل زیادہ افضل اللہ پت فرموک استثناء رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء اگر اخ انسان معتبر اسلامی آداب و شرائط و سی رب سز وتہ مز پن پان تو مال ہت درو پتہ آو نا کہیں تی چیز واپس دشوئی کریں اپری قربان ام سز عمل گسی ان دہن دہن زو امن لو کھت زیادہ افضل مسلمانو ون اس تہ تور بت فکر ان دہن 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 فضیلت کس ان دہن دہن عظمت کس سن فی نفسی دہن ان اعمال اعمال ات من یون کر لہذا تھی کرو سانڈن کوشش اما ان دہن کیا آئی فضیلت دم کم اعمال ان دہن دہن من یون کر اور بنو رب سند محبوب بنو رب سند مقرم اس گوڈک ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سند حدیث مبارک بوزو تات مز بوزو تھی تر عمل نمبر اخ بوزو تھی تحمید تحلیل لا الہ الا اللہ زیادہ پر نمبر ز اللہ اکبر زیادہ پر اور نمبر تر الحمد للہ زیادہ پر تر عمل امام ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ فتح الباری من فرماوان دپن مے کور ان دہن دہن ہند عمل پہ غور کہ اما ربن کیا دس ان دہن دہن یہ زیادہ فضیلت مے سا توگ بوزن والسبب فی امتیاز الاجتماع فی امتیاز لاجتماع امہات العبادت فی دپن یل مے نظر تر ان دہن دہن مے وچ اصل تو بنیادی عبادت اسلام من تم سارے گسان دہن دہن من جمع سارے عمل خاص کر نماز بلکہ آم نفلی نماز پڑھنے تھی واری زیادہ فضل نماز تھی ات من وسیام روز تھی ات من حج بیت اللہ تھی ات من اور بڑ رکن نماز روز حج یہ ام بغیر کن تہن دہن من جمع گسان بلکہ ون بہ کہ یم سات حج گھر پہ نیران ان جائن واتان یا مکہ پنہ ہوٹل یا پنہ گھر پہ نیران یہ ام سات پڑھان لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک ربنا انو تہ سانی پڑھن وول رب دینو سانی تہ توفیق پڑھن یہ کلم توحید سے شروع گا کعبہ سے ہم سب طواف کرنا حجر اسود اس موئے تچ حض عمر فاروق سن قول یاد کر یا حجر انی عالم انک حجر لا تضر ولا تنفع اے حجر اسود خوش نصیب آسن تم حج یم ونکس جمعہ کس موقع پہ آسن استلام بوس کران حجر اسود ربا بناو دے اس خوش نصیب ہم وا حجر انی عالم انک حجر لا تضر ولا تنفع ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبلک ما قبلتک اے حجر اسود مے خبر ت حجر نہ چھ سہ نفع مالک نہ چھ سہ نقصان مالک اگر نی مے حکم دہن حضرت سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہ کرن بوس کی گو بہ اگر بوس کر بس اتباع سنت کس جذبس تحت کران یہ اعتقاد تھوت نا کہ ٹھک نفع تو نقصان مالک ات مز رد تم لوکن
یم دنیا چن کنین چلاوان یم تیچ سجد کران یم تیچ تواف کران یہ تواف چن خوابز بغیر کنتی جائے جائے یس یم اشرہ ہے ذی الحجج یت مز توحید پنس کمال پہ یت مز یہ عمل اللہ تعالیٰ سن خدر واتم الحج والعمرۃ للہ حکم حج تو عمرہ کریو اللہ تعالیٰ سن خدر مکمل لہذا مسلمانوں توحید تش درجے کمال کی من دون نماز تش درجے کمال حج کعبس من نماز پار مکہ مکرمس من نماز کر اللہ اکبر آخر نماز گو قدلس من دل اندر لاہور صدر لچھن نمازن برابر آخر نماز مکہ من یہ لچھن نمازن برابر اگر اس تم لچھ نماز پنی زندگی پر تقسیم کرو ستوزہن وحین مزگزان مکمل دیمان گو ستوزہن اکیس مسلمان سنز یس عام اوسط ایج پور ومر حض نماز ستا جی ایسی نماز برا اور پتا اگر حجاجن یسا نماز میں نماز تی گئی اثمر جمع سیام روزن اس فضیلت آئی یمن دہن دہن من بالخصوص عرف اکی دہن جن روزن عرف چی روز فرموک احدث اللہ ان یکفر السنہ الماضیہ والتی تلیہا عرف چی روز چی پتبیس وحیس تین والیس وحیس گونہن ہن کفار بنا اللہ اکبر یہ سب بڑ عظمت یہ سب بڑ فضیلت اور تم پتہ دی روزن مسلمان ام عظیم باتی نشن دور توحید نماز روز اور تم ساری خود بوڑ چھو یمن عشرائی ذی الحجہ میں حج بیت اللہ یس اسلام پانچم رکن یہ رکن تیوتا عظیم الحج المبرور لیس لہ جزاء الا الجنہ آتا جی مبرور سن بادل سوائے جنہ برموک من اتا ھذا البیت فلم یرفس ولم یفسق رجع کیوم ولدت امہ یس یت گرس آو زیارت کرنے خاطر پتھن پانی زبان فسکو فجور نشن شہوات و منکرات نشن بچے پن پان سہ گنہ نشن تیتھے صاف گھت گھر کن واپس نیرا زن امی دہ ماج زام زن امی دہن ماج زام اس ماج یم سات زام تمس گنہ تمس کہیں گنہ حج بیت اللہ یوتا عظیم یہ پتم سارے گنہ معاف کر تو فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم وان الحج یعدم ما کان قبلہ حج پتم سارے گنہ ختم کر رو یہ تہ دست مسلمانوں دہن دہن فضیلت امی موجود یہ ساری اعمال گسان ات من جمع لہذا امی موجود فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم افضل ایام الدنیا ایام العشر اگر دنیا ساروی کھت افضل دہ آنے تم سے یہ دہ دہ امچ فضیلت یہ بوزو تھی اللہ تعالیٰ دین ات پہ عمل کر توفی ون کیا ات مز تہہ ازس مسلمان یت کس مسلمان کیا کر سٹاٹ کر توبہ سٹاٹ کر توبہ توبہ کر گنہ نش پن پان نبر کڑ نماز پاس دیری کر یمن دہن اکمہ دوریمہ ترمہ ژورمہ پانچمہ سٔتمہ ٲٹھمہ نٔیمہ تان چھ روزہ تھاون اکثر دہن یا سارنی دہن البتہ دہمہ دہ یم نہٕ روزہ کیازِ یوم العید یمن نون دہن چھ روزہ تھاون واریاہ فضیلت ربس سٮ۪ٹھاہ ڈٲر اور بالخصوص یوم عرفہ کیازِ تمہِ سۭتۍ چھِ پٔتمِس تہٕ نٔوِس دۄن ؤری ہٕنٛدۍ گۄناہ گژھان معاف بیٚیہِ چھِ کثرت سۭتۍ ییٚتہِ تہِ اَسہِ تقبیٖراتن ہُنٛد اہتمام کرُن اجتماعی تقبیر نہٕ کینٛہہ پانس پانس مگر تقبیٖرات چھِ کثرت سۭتۍ پرٕنۍ مارکیٹ نیرنہٕ وِزِ گرٕ آسٲنی تِکیازِ رۄب چھُ پران وایس گُسم اللہ علیہ مہاراجا کہم مِم بہیمت الانعام مسلمانو یِمن روز یِمن دۄہن چھِ امہِ موٗجوٗب تہِ فضیٖلت کہِ یِمن دۄہن منٛز چھُ انسان پننٮ۪ن جانورن ہِنٛز قۄربٲنی دِوان یہِ قۄربٲنی چھِ مطلوٗب یہِ چھِ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نہِ سنتُک احیا سُہ زندٕ کرُن یُس اللہ تعالیٰ ہن یتھ آزمٲیش منٛز حضرت ابوالبشر ابوالانبیاء حضرت ابراہیم علیہ السلام درٛاو اور تتھ منٛز تہِ گوٚو سُہ کامیاب اور فدیناہ بذبح عظیم
پتہ جنت کٹ ان اور شکر ذبح حضرت ابراہیم علیہ السلام و ترکنا علیہ فی الاخرین رب سائے سعادت ایسا پسند کہ یہ نہ والے لوگن خطراو سنت تراو نہ ذبح قربین یہ قربانی اس سنت مؤکدہ اس پہ ہم ایک سرہ اہتمام کروں اور یہ ساتھ اس ہم ایک اہتمام کرو تیل دیتا رسول اللہ رحمتہ صلی اللہ علیہ وسلم حکم اذا دخلت العشر واراد احدكم ان يضحي فلا يمس من شعره وبشره شيئا یل دہ دو قسم داخل ذل حجا کے شروع اور تہم مز کر اراد بکر قربانی یہ نقطہ سننچ ضرورت تیز فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تہم مز کر اراد گو واجب فرض چھ مگر اہمیت فضیلت چھت واریا زیادہ و اراد احدکم ان یضحی تہ مز یہ قربانی کر تمس پزن پتہ پن نم تو پن مسوال ثٹ کی فلا يمس من شعره ولا بشره شيئا نشتم نام ثٹ نشتم اس پت مس تاسن تنام کے زیر بال ناف بال یا بغل کے بال یم چھن مس ام پتہ نیمن دہن دون یہ گس پتہ قربانی سن اتھے گن چھو الا کل اہل بیت من المسلمین اضحیہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگز گارہ شاہ قربانی اضحیہ شوانن قربانی اور یس حجاج کرام من ہزمز گرن تاشوانن حدیر حدیث تو قربانی گرچہ قربانی من یہ فرق اگر تی اکی گرک پانچ بانس پانچ کٹ کر مگر اگر کشیر اکس گرس من دہ بانس تھی اکوٹ کھین چین روزن سور تم اکوئی کٹ یہ ہت یت اردو پہ دشونی ون قربانی مگر عربی پہ دشونی خطر لفظ الگ ہت حد اور یت اضحیا اضحیا اکی گرس کافی اور حدیث ہے گھر کس پرت بزس پہ حسب تعداد افراد اکھ اخ فرض اور مسلمانوں یہ نماز عید پتہ کر نماز عید برو اگر کر ذبح سہ عام کھین چین مگر اس معتبر شریعت من سیز پتہ یہ عید بنانے اللہ تعالیٰ تہ خطر باعث خیر باعث رحمت باعث برکت اور امی عید ہند فنصب کہ باقین خطر قربانی دی دین خطر قربانی دی اللہ تعالیٰ دین تم جذبات تھی اختیار کرن توفیق سنس معاشرس مجھے کمزور واریہ لاچار اڑھ تم پریت سات دسترخوان پہ کس کس سین مگر اڑھ تم رتس من تھی یہ سین آسان نصیب کی لہذا ات روزس من ات قربانی من فلسف یہ دے کہ گسو واتم الباعث الفقیر یمن فقراہن مساکین غربان دب خیال تھا اللہ تعالیٰ منگو عرش والے آگ یم عشر ایام یہ قربانی تو حج اس کر امکس عظمت اس کر امکس اجرس اس کر امکس ثوابس امیدوار ربا اس گنہن من مبتلا اس کوتاہین من مبتلا اس غفلت من مبتلا الہ العالمین سہ غفور الرحیم سہ حلیم سانین گنہن سانین کوتاہین سانس غفلت کن مگاس ربا اللهم مغفرتك اوسع من ذنوبنا ورحمتك ارجع عندنا من اعمالنا ارشوا الى اج فنن عظيم اسمان عظيم صفات کی وسیلہ سے کر سائن کوتہی اندر گزر کر سائن اس غفلت اس بے دیری میں تبدیل کر سائن سیاد حسنات میں تبدیل ربا اس کر دین اس کو بہترین بڑ واپس ربا اس کر گنہ مزن ربا اس کر ستم مزن ربا اس کر ظلم مزن بر ربا اس کر کارو رجال مز نبر ربا اس کر غلبت الدائر مز نبر عرش والا سن جوان یہ مختلف چیلنجن سامنے کر عرش والا پن سان جوان کر رج ربا سان جوان کر رج سان علماء کر رج سان خطبہ کر رج سان قائدین کر رج سان مقتدین کر رج لا الہ الا اللہ پرن والن کر رج ربا دنیا تی کر بہتر عقبا تی کر بہتر ربا بیمارن کر شفا امواتن کر مغفرت مغلوب ہم قرض اس میں دبیت عرش والا تمن دی قرض ادا کر رہا ہوں ربا ہم نکاح جی ایج واجب مگر نکاح مشکل ربا تی ہم نکاح کر سہل آسان عرش والا سر اس معاشرس میں انتہائی منکرات انتہائی معاصی انتہائی ظلم و تعدی ربا اقتصادی سیاسی دینی معاشرتی سماجی یم تے بیمار چھ عرش والا آگ تم گرک دور ربا اس کر اصلاح ربا سان دل کرو نور توحید سے منور سان قلوب کرو نور توحید سے منور سان گھر کرو
نور قرآن ست منور ربا سانی مسجد کرک سان نماز ست آباد سان عیدگاہ کرک سان نماز ست آباد عرش والا سن سکول ربا تمن کر پانی رچ سان مسجد تمن کر رچ اسلامی قلن ربا تمن کر حفاظت اقول قولی هذا واستغفر الله لی ولکم ولسائر المؤمنین انه تعالی جواد کریم ملک بر روح رحیم الحمد لله الذي لم يكن له شريك في الملك وكبر تكبيرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان نبينا محمدا عبده ورسوله قال تبارك وتعالى في مخبر التنزيل بعد اعوذ بالله من الشيطان الرجيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارض عن الخلفاء الراشدين وعن جميع أصحاب نبيك أجمعين وعن التابعين لهم بإحسان وعنا معهم بمنك وكرمك وإحسانك يا أرحم الراحمين اللهم أحبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره لنا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا لا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المسلمين اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطيئات اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من أرض عن دينه صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ألا إن ذكر الله أعلى وأولى وأجل وأتم وأكبر والله يعلم ما تصنعون.